ونصلی علی رسولہ الکریم۔ اما بعد، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ایاک نعبد و ایاک نستعین۔ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی، یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اللہم صل علی سیدنا مولانا محمد۔ میرے قابل قدر بزرگوں، دوستوں، عزیزوں، السلام علیکم۔ اج نی یہ محفل شادی نے سلسلے وچ میری اور انہاں ساتھیاں نی طرفوں گھر آلیاں کی ست ست مبارکاں شادی نیاں۔ تے دعا گو آں، اللہ تعالیٰ اس جوڑے کی سلامت تا قیامت رکھے اور ماں باپ نا فرمان بردار۔ اللہ تعالیٰ انہاں کی سلوک اور اتفاق دے۔ دو چار گلاں لازمی کرنے جوگیاں۔ اے بخوبی میں وی جاننا آں کہ ہال نا جڑا ٹائم آ، او 11 بجے تک آ۔ تے نال دوسری گل اے وی میں کہ جتنے اتھے سنگی دوست آئے ہوئے ہو، تے دوسری گل وی میں بخوبی جاننا وا کیڑی گھڑی وے اے کلشنکوفاں کڈنی۔ اصلی گل ہونی، وہ مونڈھا بندہ مارنا ویلے نال اگلا گنجائش چھوڑے۔ جہاں تک میری اس فیس بک نال تعلق سا، سنگیاں دوستاں تکی ہوسی، او اے سا کہ جس بندے میرے نال اس پروگرام نا رابطہ کیتا، اس بندے اے گل مکی آکھی کہ لالا جی، اساں دو بندیاں نال اگے جڑا آ، اے چوہدری ہوراں نال پروگرامے نی آکھی تے انہاں نہ کری۔ اساں چوہدری کی آکھیا کہ بھائی اساں فلانے فلانے بندے کی آکھیا، انہاں نہ کری سٹی۔ ہن اگے او بھائی ہور جاننے یا چوہدری صاحب جاننے، انہاں نا کوئی جواب اے سا کہ اگر اتھا نا بندہ ماڑے نال شعر نہیں پڑھنا تو پاکستان نوں سدی کیوں؟ اصلی گل ہے، انہاں نے اس بول اپر مجھے بڑا دکھ لگا۔ کیوں دکھ لگا؟ کہ بھائی پاکستان کی تساں صوبیاں ساریاں کی تکو کہ نہ کوئی کراچی والا بندہ شعر پڑھنا، نہ کوئی پشاور والا بندہ شعر پڑھنا، نہ کوئی سندھ نا بندہ شعر پڑھنا۔ انہاں نا جڑا ہے نقطہ نظر سا، او پٹھوار پر سا۔ تے اساں کوئی کنے والے پاس کوڑا نہ بانے۔ بھائی ساڑی ثقافت ہے، اساں کنے والے پاس کوڑا نہ بانے۔ اساں بخوبی پتہ سا بھائی چوہدری صاحب کہڑے سٹیشن اپر پے بولنے۔ تاں میں او ویڈیو فلم چاڑھی سی اور اس ویڈیو فلم نا تعلق صرف اور صرف پاکستانی ثقافت، پٹھواری ثقافت اور چوہدری اطہر صاحب ہوراں نال سی۔ بعد وچ کئیاں، او ماڑا ایک بھتریا وی تھیا، اس وی بعد وچ ویڈیو چاڑھی کہ بھائی جی، او تکو قائد اعظم صاحب نے آکھیا سا کہ جی کشمیر جڑی ہے، او پاکستان نی شہ رگ ہے۔ او میں کوئی اے تے نہیں سا آکھیا بھائی اے کشمیر شہ رگ ہے یا نہیں، میں سیاسی گل نہیں سی۔ میری صرف شعراں نال اور انہاں نال تعلق سا اور پٹھواری ثقافت نال میرا تعلق ہے۔ اچھا، اس تو علاوہ جتنے بندے سنی رہے اور جڑے ذاتی طور تے می جاننے والے نے، انہاں سارے کو پتہ ہے کہ یہ جڑا ساز اج بیٹھا ہوا، یہ میرا نہیں ہے۔ میرا اپنا جڑا بھتریا ستار مارنا، میرا پوترا گھڑا مارنا، اے بھتریا وی آ ماڑا تے اے جمائی وی آ، اے ماڑے نال بانجا مار۔ لیکن اج اس ماریاں نہیں کہ جتنے بندے بیٹھے ہوئے سارے پارے نے آزاد کشمیر نے۔ اگر میں نفرت کرنا واں یا میں بغض رکھنا واں یا میں دوریاں کرانا واں، تے یہ بندے جڑے نے نالائق نہیں جڑے ماڑے نال بیٹھے۔ یہ سارے آزاد کشمیر نے۔ اور اس ویڈیو فلم وچ میں سارے تو پہلے یہ گل کیتی سی کہ حد تو زیادہ میری سنگت جڑی ہے، یہ آزاد کشمیر نے لوکاں نال ہے۔ اور اس تو علاوہ تساں کی ہور گل وی دساں، میرے جڑے دادے سے پنج بھرا، وہ آئے ہی جموں کشمیر۔ سمجھ گئے ہو؟ جیڑا بندہ اس ثقافت وچ آ کے تے سیاست دیاں گلاں کرے، او بندہ اساں کی اچھا نہیں لگنا، کیونکہ اساں اس ثقافت وچ سیاست نہیں آندی۔ لہذا اے تساں نا تھوڑا جہا شک و شبہ کڈھنے واسطے کہ بھائی متا سمجھو بھائی لالا پارے آلے نہ، مہاڑی صرف اگر سی تے اطلس ہوراں نال سی تے یا اپنی ثقافت نال سی۔ تے باقی تساں جتنے سنگی دوست اج آئے ہوئے ہو بڑے بڑے دور، می پتہ ہے ٹائم نی بڑی قلت ہے، تے سارے انتظار کرنے ہو کہ کیڑی گھڑی ہے اے کلاشنکوفاں کڈھن۔ تے اپنے حاجی ریاض صاحب، حاجی ضمیر صاحب، اج اک گل میں بائی سکے، بھائی اے بندہ جیڑا اج آیا وا نا بابری توں، اے سویرے ٹری تے نہیں جان لگا، چار بندے کھٹا کھڑسن۔ ماڑا ناں لالا اصغر آ، تے میں تقریباً اس ویلے 45، 50 سال ہو گئے میں اس ثقافت کی قائم رکھیا وا، اور اس ثقافت نی میں ڈیوٹی دتی ہوئی ہے، اور فی سبیل اللہ۔ کوئی بندہ اٹھی تے آکھے، "او لالے آ جی کوئی پیسہ منگیا وا۔" اتھے بھی اور پاکستان بھی۔ لہذا اپنی طرفوں میں انتہائی کوشش کرساں کہ تساں کی اچھی تو اچھی محفل سے۔ چودھری یارے کسے بس، بس، محفل شروع ہونے لگی۔ کوئی بندہ نہ باہروں بولسی جی۔ او یارا، بہی جاؤ تساں۔ گل بجھو جی، جس طرح کرسو محفل نہیں ہونے لگی، سب بندے بہی جاسو۔ میں جانی، لالے نے کلاشنکوف مارنی، میں کوئی بندہ باہروں نہیں بول لگا جی۔ میں جانی، تے لالے جانی۔ میں شعر پڑھنا جاننا، میں شعر پڑھنے تے آیا۔ تکا لالے تے تیر مارسی، میں سن تکی کنساں۔ تساں آرام کری باہو۔ کوئی بندہ باہر نہیں جوڑ، میں شعر پڑھنا میں نہیں۔ چپ کر بیٹھا رہو دورا۔ ہاں۔ آپ ایک منٹ، سارے بندے بیٹھے، میں مالک نا سارا کچھ۔ میں کلا شعر ہی نہ پڑھنا۔ میں سارا کچھ کری کے سارے بندے بیٹھ جاؤ اپنی جگہ۔ جناب، آواز چوہدری صاحب، آواز ذرا ٹھیک رکھسو۔ گل اے ہے، لالا ہوراں لمبی کہانی پیڑ بانے پہ جو کچھ نہ بائی چھوڑے، اور ساری دنیا پر ریکارڈ موجود ہے۔ میں یہ تکنا سا اپنی گل ختم کراں، میں گل شروع کراں۔ اتھا کوئی ساڑی تیراں تلواراں نی لڑائی کوئی بھی نہیں ہے، میرے تے لالے جان نی۔ فن دی گل ہے، فن پیش ہوسی۔ پتہ لگی جاسی کہ کشمیر دا نمائندہ ثقافت پٹھوار نا حقدار ہے یا نہیں، یہ میں ثابت کرساں۔ ذرا کم ہے، پھر سننا، چپ کر جا۔ مہربانی۔ اچھا، اچھا، بات سنو۔ پہلی گل یہ ہے، لالا مائک آن کرو پلیز۔ لالا ماڑا مائک آن کرو۔ گل سنو جی، چودھری علی شان جگا صاحب ساڑے بہت محسن ہو، قابل احترام ہو، بزرگ ہو۔ سب بندے اپنی جگہ بیٹھے رہو۔ کوئی بندہ اٹھن نہیں لگا محفل چوں، گل نہیں کرن لگا، بڑی مہربانی ہوسی تساں نی۔ اے جیڑی محفل ہے، اے صرف سٹیج نی حد تک ہے، دو شیرخانہ نی حد تک ہے۔ کوئی بندہ اس کی ذاتی نہ گھنسو۔ چودھری اظہر اطلس صاحب، میں تساں کے معذرت نال عرض کرنا، اپنے ٹائم میں بولسو۔ میں بالکل اپنے ٹائم میں بولساں، لیکن میں محفل کی کنٹرول کرنا بھی جاننا۔ انہاں اگر 40 سال ثقافت لائی تے 25 سال ہوئی گئے میں اس انگلینڈ وچ ثقافت چکیا پھرنا پیا۔ ایڈی بڑی گل نہیں، لیکن کوئی بھی گل ہوسی، با اخلاق ہوسی، تہذیب نال ہوسی، دلائل نال ہوسی۔ ساڑی لڑائی ہے اس فن دی، شیرخوانی دی۔ یہ ایک فن ہے۔ جے اللہ انہاں کی دتا تے رنگ بنائی کرتے، جے مینوں دتا تے میں رنگ بنائی کرساں۔ گل ختم۔ بالکل جی۔ تساں بھائی تے خیر سنو۔ بس، مہربانی۔ محبت نال گل یہ ہے، شادی نی محفل ہے، شادی نیاں محفلاں خوشیاں نال ہونیاں۔ سارے بندے محبت نال سنو۔ ٹھیک ہے، چلو، دو شیرخوان، مہربانی کرو، اپنے اپنے ٹائم وچ گل کرو جی۔ اچھا، گل سنو جی، گل سنو۔ اوئے، ست رحمت ہے پٹھواریاں کی کہ جتنیاں میں گلاں کیتیاں، کوئی بندہ بولیا نہیں۔ یہ جڑی میں گل کیتی، یہ گل اس بندے واسطے سی، اس نے نال منہ تھیا یا کوئی نہیں۔ اے بھی جواب دیسی، تساں کوئی زیادہ آکڑ خان تے نہیں ہونا۔ بس، بس، ہن زیادہ تقریر نہ کرو لالے جی، تساں بسم اللہ کری شعر شروع کرو، میں تھوڑا موقف سمجھی گیا، میں اپنا موقف پیش کرساں۔ میں اس گل چک ساں، تساں بسم اللہ کری محفل نا آغاز کرو۔ آہا۔ اچھا، ٹھیک ہے، ہن بس اگلی گل لمبی ہے، جو نہیں ٹائم بہت سارا تھوڑا، ٹائم کلا ہی ضائع جائی۔ چند منٹ واسطے۔ ہاں، میں شعر شروع کر لگا۔ چند منٹ واسطے ساتھ سنو جی، تے اس تو بعد میں پھر شعر مارو جی، اس بعد شعر ہوسن۔ ہاں، میں تکی کتنے لانے اس کا وجہ نہیں ہے۔ بسم اللہ کرو۔ آیا پر آ گیا۔ دیکھو جی۔ عبدالقادر صاحب مرسو جی۔ بہت شکریہ۔ سازندے واسطے تالیاں ہوئی جان جی۔ بہت خوب جی، بہت خوب۔ حاجی عارف صاحب ٹپٹن تو ویلکم جی۔ ہن انہاں نی محفل انہاں نے حوالہ کرنے آں، مہربانی کرسو۔ گلاں گھٹ، شعر زیادہ ہے، محفل سناؤ جی اساں۔ ستارہ جوڑو جی تساں۔ ساتھ جوڑو، پنجی پر افسوس جی۔ جان دے سٹی بھائی۔ جان چھڑا دے کنے باہر۔ ہاں۔ لو جناب۔ بآواز بلند ایک باری کلمہ نبی دے سارے مومن بیٹھے یاد کرو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لا الہ الا اللہ۔ سب تو پہلے جتنے بھی قابل احترام بزرگ، قابل قدر دوست، اج ساڑے پیارے دوست چوہدری احتشام رفیق نی شادی خانہ آبادی حاضر ہوئے ہو۔ میں ایک سٹیج پر ہونے نے ناطے اتنا ساریاں نی طرفوں انہاں کی شادی نی مبارکباد پیش کرنا۔ اس دعا نال کہ اللہ تعالیٰ اس زندگی نا انہاں نا جڑا یہ سفر ہے، اپنے تاجدار مدینہ نے صدقے قدم قدم پر اپنی فیوض و برکات نال نوازنا چاہے۔ اس تو بعد میں اپنے طرفوں چوہدری احتشام رفیق نے جتنے اہل خانہ، عزیز و اقارب اتھے آئے، انہاں کی مبارکباد پیش کرنا۔ اس تو بعد میں تساں ساریاں نا مشکور ہاں، خاص کر انہاں نا، راجہ اخلاق، راجہ صداقت، چوہدری اکرام اور دیگر انہاں نے جتنے فیملی ممبر یا دوست احباب ہے، جنہاں اساں کی اس قابل سمجھیا، خاص کر اس بندہ ناچیز کی کہ اس فن پر اتھے اپنا فن پیش کرنے کی دعوت دتی۔ گلاں کافی ہو چکیاں، وہ تساں دے سامنے جو کچھ ہوئیاں۔ اج دے دور چ کوئی چیز لکی چھپی نہیں رہ سکنی۔ میں اگر شعر پڑھنا تے پٹھواری شعر ہی پڑھنا، ساری دنیا کی پتہ۔ میں عطا اللہ دیاں غزلاں نہ گانا تے لالے ہوراں کی شک سی۔ میں آخیا اتھا اگر تساں چاہنے ہو اس قسم نا بندہ نہیں ملنا، تے میں پٹھوار جتنے میرے تو اچھے شعر پڑھنے والے لوگ جڑے میری لسٹ وچ، تساں تے ماڑی لسٹ وچ آندے کونی لالا جی۔ میں انہاں کی آخیا میں سارے نال شعر پڑھے، اس انگلینڈ وچ بھی پڑھے تے پاکستان وچ بھی پڑھے، تے پڑھنا تے پڑھنا رہساں۔ میں کہیا اگر نہیں تے تساں یرا اللہ خیر کرے، اللہ نے کرم فضل ہے، اپروچ والے لوگ ہو، جڑا چنگا جے سنگی اپنے زمانے، اپنے موجودہ شعر پڑھنا سے اس کی لے آنا، اس نال پڑھنے واسطے تیار ہاں۔ انہاں تے اے کون ہے، تو کون، میں خواہ مخواہ۔ انہاں آخیا، اتوں پتہ نہیں لگا، اتھا میں پاکستان نا ناں کیا کندے۔ حد ہوئی گئی یار، تساں نا ملک بہو ہے، میرا ملک نہیں۔ اگر کشمیر میرا گھر ہے، اگر کشمیر میرا گھر ہے، تے پٹھوار اوہدا صحن ہے۔ میری سنگت، میری قدردانی، کشمیر دے پرہات مصراں تو بھی لانے، لیکن وہ بھی تلیاں پر پٹھوار نے لوگ چکی تے پھرنے، اج بھی پھرنے۔ شعراء، شیر خان، صاحب ذوق، صاحب فکر لوگ۔ اور میں تو 10 باری سلام پیش کرنا، لیکن تساں کی تو ماڑا مشکور ہونا چاہیے سی کہ میری ساڑی ثقافت کی، کہ بقول تساں دی ذاتی جڑی، وہ تساں ذاتی نمائندگی نال گل کرنے ہو پے، ساری نمائندگی نہ کرنے۔ ساڑی ثقافت کی اگر چوہدری اطلس اتھا اتنا عرصہ دتا، تے اتھا فن اپنا پیش کرنا، میں تے تساں تے میرا مشکور ہونا چاہیے سی۔ اگر اس سوچ پر میں گل کراں تے، لیکن میرا یہ اپنا شوق ہے، خدا داد چیزاں ہونیاں، علم، فن، ہنر، نالج، بصیرت، رنگ ڈنگ، یہ خدا نیاں دینا چیزاں ہونیاں۔ ضروری نہیں ہونا کہ پٹھوار نہ ہوسی تے بہت چنگا پڑھسی، ضروری نہیں ہونا کہ کشمیر نہ ہوسی تے نہیں پڑھ سکنا۔ اگر یہ سارے سازندے جڑے نال ساڑے بھرا چھوٹے بچے ماڑے یہ بھی بیٹھے ہوئے، اگر یہ کشمیر نے تے تساں کی مننا پیسی کہ کشمیر کی ٹیلنٹ ہے۔ تے پھر تساں کریو مارنا کہ میں پٹھوار نہ اتھے ہے ساں۔ تساں 40 سال کیا پڑھے، ساری زندگی 40 سال تساں شیروانی میں رواج سی تکیا۔ لالا جی، ساری زندگی۔ تے میں الحمدللہ شوق میری ضرور سی، دین اس عطا رب العزت نی ہے۔ اس تاجدار مدینہ نے صدقے غوث پاک نے کرم لگ بھی دتی بھی۔ تے میں انشاءاللہ 25 سال تو اس ملک دی شعر خوانی کرنا۔ کوئی بندہ اگر آکھے چوہدری اطلس کسے نال زیادتی کیتی ہوئے، سٹیج پر کسے نال پہل کیتی ہوئے، میں ہمیشہ مسکرائی تے شعر پڑھے۔ ہاں، اے الگ گل ای، جڑا کوئی سر تے چڑھیا، اودے نال گل کرنی پے جائے۔ میں ہمیشہ اخلاق اور تہذیب وچ رہی تے اپنے فن کی پیش کیتا اور ایک صوفیانہ مشن کی لے کے چلنا پیا اور محبتاں نا مشن ہے۔ میرا پیغام محبت ہی ہے جہاں تک پہنچے۔ تے اللہ پاک نے میں عزتاں بھی دتیاں، دولتاں بھی دتیاں، شہرتاں بھی دتیاں، اتنیاں بھراواں نیاں محبتاں کہ میرے کول ہے کہ کچھ نہیں چاہینا۔ تے میں تفریقاں نہیں کدے پائیاں، میں تفریقاں اور دوریاں کی دور کیتا اور انہاں کی یکجہتی اور محبت اور اتحاد وچ آندا۔ یہی بات ہے میرے اس پوٹھوار چ، اس پوٹھواری فن وچ، اس ہال وچ پوٹھوار نے بڑے بڑے بزرگ لوگ، دوست، نوجوان، کشمیر نے بڑے بڑے بزرگ، دوست، نوجوان اتھا تشریف فرما اے۔ وہ اس وجہ تو ہے کہ وہ سمجھدے اصل فن نفرت پھیلانے والا نہیں ہونا۔ ثقافت دوریاں کی ختم کری قریب آننی ہے، اس نا ناں ثقافت ہے۔ جی ایویں آ، میں بھی وارا بس ہاں، ہن تساں تکو، اپنی لتاں تکو پہلے، جا کیسے بات شعر شروع کرو جی، جوڑو، جوڑو سٹائل دا۔ باقی معاملہ یہ ہے، انشاءاللہ اچھے شعر پیش کرساں، اچھے تو اچھے فن انداز وچ پیش کرساں۔ تے جتھے گل کرنی پئی گئی، اتھے مختصر ٹائم چ گل بھی کرساں۔ یہ کوئی ایسی بات نہیں کہ لالے بھی بہوں گلاں کیتیاں، میں کوئی کلا جھلا تے نا، میں کوئی کلا جھلا نا۔ خاموشی میں بھی میری ایک راز ہے ظفر، خاموشی میں بھی میری ایک راز ہے ظفر، ورنہ ہم بھی بول سکتے ہیں، ہم بھی زبان رکھتے ہیں۔ ایسی کوئی بات نہیں کہ بھی گلاں نہیں اچھنیاں کہ میں گلاں کر سکنا۔ ہاں، تے کوئی ایسی بات نہیں۔ دوآ نمبر، ایک ریکویسٹ ہے کہ بھی کوئی بھی گفتگو کرو، تہذیب اور اخلاق نے رنگ وچ رہ کے کرسو۔ تساں سارے اگے ریکویسٹ ہے ماڑی، میرے دوست، احباب، بزرگ، جتھوں بھی آئے ہو، میرے واسطے قابل احترام ہے، میری محفل وچ آئے ہو، تساں نا کوئی حق نہیں باہروں ہو ہا کرنی ہے۔ اساں سارے پڑھے لکھے اور اس ملک وچ رہنے ہاں جتھے ہر ایک چیز نا ایک ڈسپلن اور نظم و ضبط ہے۔ تے پھر اساں کلمہ گو آں، اساں کی مجلساں نے آداب بھی پتہ ہونے چاہیے۔ باقی معاملہ رہیا میرا تے انہاں نا، جتنا سارا اے جاننے اے پیش کری کرسن، جتنا میں جاننا میں پیش کری کرساں، فیصلے انشاءاللہ اج ہوئی تے رہسن۔ گل ختم۔ ہاں۔ مہربانی۔ تے نعرہ مار لگا، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری۔ مہربانی۔ ہماری جا۔ میں مشکور ہاں اپنے ڈربی تو قمر صاحب، راجہ طارق صاحب، حاجی ساجد صاحب، کہ جنہاں مکی سرے پر پگ رکھی۔ او کورٹ وچ دو وکیل جس ویلے جرح کرنے نا، او جس ویلے کم انہاں بہت اوپر ہوئی جانا تے ہوئی کہنا، گل سنو، Don't twist word for your own good. کہ تہاڑے سامنے پیا تکنا ہے، بھائی پگ پے رکھنے سرے پر، بھائی بندہ سینئر آ۔ تے پھر بھی تو آنا ہے، میں ماڑیاں نظراں چ کچھ نہیں، پھر ہن تہاڑی نظراں چ سرما بانے جو۔ او پھر اے بارڈر نال وچ با، پگ بھی کشمیر والے رکھنے پے، شیر بھی نال کشمیر والے پڑھنے پے، محفل بھی کشمیر والے پڑھنے پے، ساتھ بھی کشمیر والے پڑھنے پے۔ پھر اے رل پڑھنے گل چھوڑ۔ ہاں، ہاں۔ پھر اسے تو سمجھ ہونی چاہیے تساں کی کہ لالا کشمیر آلیاں نے خلاف نہیں ہے۔ لالا شیر اتھوں ہی چائی کنو، مہربانی کرو جی۔ بس ہن گلاں نہیں کرنیاں جی چوہدری صاحب۔ صرف 2 گھنٹے ہالے نا ٹائم رہی گیا، شیر اتھوں ہی چائی کنو، مہربانی کرو جی۔ ہن ماڑی ریکویسٹ ہے، دو شیرخاناں اگے، صرف شعر نے متعلق گل کری سکنے ہو، نہ کشمیر نے بارے چ، نہ شادی نی مبارک نے بارے چ۔ مہربانی ہوسی تساں نی۔ اپنے شعر نے بارے چ گل کرنی ہے، اور کوئی گل نہیں کرنی ہن۔ مہربانی۔ اچھا دوستو، آنے الارم بولی پئی سی، پلیز سگریٹ نہ چھکو، مہربانی کرو، سگریٹ نہ چھکو جی۔ ہاں، اک سگریٹاں نی لالے اصغر کی صرف اجازت ہے، اور کسے کی اجازت نہیں شیراں نی، سگریٹاں نی۔ عالیہ، اج برائے مہربانی کرسو، اساں کی سٹیج اپر چاڑھیا ہے، تے اج ساڑی خاموشی نال جناب میرے محترم استاد کٹھاڑ تو محمد عالم سوزی صاحب، اللہ تعالیٰ انہاں نے قبر تے اپنیاں رحمتاں اور برکتاں نازل فرمائے۔ سرکار نے اک مقام تے لکھیا سا، بھائی گل بندے دی یاد آندی، گل بندے دی یاد آندی، جد کوئی ویلا آوے، او بندہ کی سوزی جیڑا ماضی یاد کراوے۔ اللہ جی۔ آئی نہیں جنیا، آئی نہیں جنیا، آئی نہیں جنیا۔ رونا پیا اپنے، اپنے ساتھ سکتے ہیں۔ کیا ہونا؟ اس طرح نہ ہونا چاہیے، نہ ہونا چاہیے۔ مہربانی کرو۔ کسے نال مقابلہ نہیں میرا۔ لیکن کسے نال مقابلہ نہیں میرا، در یار دے جھک کھلونا اے۔ میرے ویندڑے زخماں نوں ویکھ کے تے خون پھلاں دیاں اکھیوں چومنا۔ پھر درد دل توں درِ شہوار چنسوں۔ اے اہل درد نا کھیل ہے، اس میں درد تفریق نہیں ہے، یہ عطا ہے۔ کسے بھی جگہ، کسے بھی مقام پر، کسے بھی خطے، کسے کی عطا کر دیا۔ درد دل کوئی سارے جہاں کا حصہ نہیں، ہوگی جس پہ یہ نعمت تمام ہو گئی۔ خون جگر توں درِ شہوار چنسوں، قلم اختیار پرونا۔ اے دائم جوگ لے کے گرو پیر کولوں۔ اے روز بھوگ نوں ہوئے ڈبونا اے۔ اے تباہ نر نر محفلاں در جنگی۔ اے ملدی آبرو عزت احباب کولوں۔ اے سننی دادے مخالف تاں کی ہویا۔ اے گزر جاندا سفینہ دردا۔ اور کیا؟ اور جناب، عزت احباب کتھا ملنی؟ جے عزت والی گفتگو کیتی جائے، عزت والی فکر اپنائی جائے۔ یہ گل، یہ تخت تے بھی بٹھا دینی، یہ بول تختہ داد تے بھی لے جانے۔ تو شعر عرض ہے لالا جی۔ او لالیا، جیڑے کوئر وچ چمکنے برق والی۔ اساں کوئر پیش کرنے آں نا۔ جیڑے کوئر وچ چمکنے برق والی۔ کیا؟ ایسا کوئر بندے۔ مہربانی۔ شکریہ۔ طالب نہیں سی، کوئی عاشق نہیں سی۔ ادب نی دنیا اور روانیت نی دنیا چ گل کرنا میں۔ رومی، رومی، و رومی، شیرازی دی بلم۔ میں نہ تیرے اشارہ دے۔ واہ چودھری واہ۔ میں آر پار نہ پھرنا، میری فکر سوچ دور ہے۔ پوری دنیا میرے اگے اس وقت، پوری دنیا نال میں گفتگو کر سکنا، سیاست پر، مذہب پر، ادب پر، دین پر، اگر اپنی اللہ پاک نے باقی دیا، اس لیے اے فکر سیر پئی کری افلاک تیری اے۔ اے اصغر صفت بن ستارہ۔ استاد رمضو، سائیں نا استاد۔ اے رمضو مومن دے قابل استاد سائیاں۔ اے سنگت پیروکار باوقار آگے۔ خواب نہیں جڑت دے لائق آندے۔ اے میرے خاص نے گرے سہوار بچے۔ اے رگڑ رگڑ ہوئے بخراج دی ساری اے۔ اے جو اجے تک فرق نہ تاں جو سکیا۔ اے ایسے سر دی اتے لگاتار بچے۔ اے دانشوراں دی بلم وچ بیٹھ سائیاں۔ اے میری فکر دے جاگے اشعار بچے۔ ہاں جناب۔ کیونکہ انہاں نا تعلق بھاپے ہوراں نال، خطہ ہی پوٹھوار نال ہے۔ تے صاف ظاہر ہے، ثقافت بھی انہاں نی ہے، وہ انہاں نی ہے نا۔ اساں الحمدللہ اس ثقافت نی ایک کلی دی مانند ہاں۔ تے میں یہ تے نہ بار بار جانا، لیکن میں کشمیر وچ رہ کے بھی الحمدللہ خطہ پٹھوار نے جڑے مایہ ناز ثقافت نے نمائندے، انہاں وچ گفتگو کر سکنا، اللہ پاک نے اعزاز دتے ہیں۔ تے ماڑی کوشش یہ ہے کہ جڑے کوئی شعر تہاڈی نذر کراں، او نویں شعر ہون، انہاں کو 40 سالہ پرانے نہ طریقے پھراں۔ تو شعر عرض ہے، سجنا فطرت دے صدف دے نور اندر، فطرت لفظ، ہک فے توئے رے تے فطرت ہے، ہک فے زیر تے رے تے فطرت ہے۔ فطرت دے نور، فطرت دے صدف دے نور۔ کیا؟ کوئی جمنا تلائی وچ گم گم گم۔ مہربانی، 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 تھینک یو۔ لالا ہور بہت سمجھدار ہے، 45 سال تجربہ رکھنے۔ تے ماشاءاللہ اس خطے نال تعلق ہے جتھے واقعی ثقافت ثقافت ہے۔ لیکن میرے شعر پر ضرور غور کرسن۔ آڑے ویلیا، فطرت دے صدف دے نور اندر، کوئل یمن تنہائی وچ گم سم گم۔ لبے سائل ایام تے مدتاں توں، چشم نم جدائی وچ گم سم گم۔ او خانزادہ تخیل دے وچ علی، خانزادہ تخیل دے وچ دنیا، آپو اپنی، آپو اپنی دانائی وچ گم سم۔ پاوے خبر ضمیر، بے خبر کتھوں۔ قابل غور۔ پاوے خبر ضمیر، بے خبر کتھوں۔ فطرت ساگر سرائی۔ ہن بہی رہیو۔ اے اگے اگے تکسو، حالیاں دیاں کلیاں بھلنے نا، اگے اگے تکسو پورا پورا شعر بھل جانا۔ اے جناب، میں تے پہلے سب سنگی جاننے تے میں بچے آندا وا تے جے کوئی نال جوشی تے نال جا۔ انہاں اسی بھول نہ جانا، ضرور آنا بندہ تیرے بغیر بس جائے نہ کوئی۔ اے بھول گیا سن، تتا لٹی محبت میں خوب لگے گا۔ جب بھی تیرے دروازے پہ آئے گا کوئی۔ اے ساڑے بہت پیارے سنگی ہے برمنگھم تو۔ تساں نا کم۔ ہن سچی بات پچھو تے لالا ہوراں میں لارا پرانیاں پکھڑیاں مار لگے۔ پھر کسے کی تنگ کرنا ہے، میرا شیوا نہیں۔ میں الحمدللہ، الحمدللہ چنگیاں دوستاں وچ بہنے دا تے مائی باپ ہی تلقین کیتی اور یہ تہذیب سکھائی کہ جڑا کوئی ڈھئی پوے پتر اس کی لتاڑی نہ۔ یہ میرے واسطے قابل احترام ہے، کیونکہ میرے تو عمر تو بڑا، لیکن اختلاف یہ ہے کہ زبان جڑی ہے انہاں کی خراب کر دی رہے۔ انہاں پورے کشمیر دا روئی، ایمان گل ہے، پورے پٹھوار نا دل چھلے نہیں کیتے یا۔ انہاں نے میرا دل بھی رونا پیا۔ بہرحال ایک شعر تہاڈے نذر کرنے آں۔ چودھری عارف جی، دیگر جتنے سامعین، دوست احباب، شعر ہے، سجنا فطرت دے پنج اللہ پچھے۔ ارے، فطرت دے پنج اللہ پچھے، ایک کبیر کہانی ہے، سب کو۔ لو جناب، شعر کوئی صرف گلاں لالا وہ کری کنے، کیونکہ گلاں واسطے ہی آئے، شعراں واسطے نہیں۔ لیکن شعراں نال شعر بھی بیان کرنا پینا، نال فنکاری بھی دسنی پینی۔ اب میں تو آخیا پاکستان نوں بھرا منگائی کنے آ، تو آخیا میں اتھے کون آں؟ آپ حل مجھے مار، یہ کوئی طریقہ کار ہے؟ تے کہہ کہہ تساں آخیا، چھوڑو اس گل کی۔ فطرت دے بند ابواب پچھے ایک طویل کہانی ہے۔ ایک ادھر پیر بیٹھا لو، ایک ادھر پیر بیٹھا لو کردا۔ کیا گیا؟ ایک دم فکر تو بیانی ہے، گم سن گم اوئے۔ چشتی آخنے شعر پڑھنا۔ تھینک یو، شکریہ۔ اے اہل فطرت دی سوچ ضمیر وکھری۔ اے اہل فطرت دی سوچ ضمیر وکھری۔ اے کیڑی دانش شانی ہے۔ نزاکت صاحب اور اسٹیج سیکرٹری ہے، انہاں نی گلاں پر عمل کرنا پینا۔ انہاں آخری گل پائی سی، بھائی شعراں تو علاوہ کوئی گل نہیں۔ لیکن تمہارا خیال ہے، وہ گرائیاں تساں نا؟ ہاں۔ اس کی چھوٹ دتی نے، تجھے کی مرضی آ، بعد لالا تو نہ پائے۔ بھائی گل اے ختم ہوئی چکی سی، بھائی شعر پڑھو تے شعر نال کوئی تشریح کرنے ہو یا گل۔ او گل تاں سنو نا جی۔ جے تساں کولوں دین ہونا تے اتھے آ او تساں کی کیا دوڑا بولے؟ بندہ بندہ بولے۔ چپ، لالا دیسی شیر، شیر جان جان چھوٹ سی۔ چلو، چپ۔ سنو، سنو جی، سنو، سنو۔ او سنو۔ او ایہہ فرق آ پارے آلیاں وچ تے پٹھواریاں وچ۔ بھائی، اے ثقافت ساڑی ہے تے ثقافت نے ذریعے نال ٹرنا پینا۔ میں پہلا شعر پڑھیا تے اے ماڑے پچھے وے تے میں اگے ہاں۔ ماڑے شعراں پر شعر دیو، میں پڑھنا جانا، جلے تساں ہوئے ہو تو میں پچھے تساں نے شعر دیو۔ ساڑی ثقافت اے گل آخنی۔ او گم سم ہو جے کی مرضی ہو، پہلو اے تک لالا کیا پیا بانا۔ اے گل ٹھیک ہے چوہدری جی؟ نہ، نہ۔ تساں باؤ نا اپنی، جیڑی میں بائی اس کی سمجھی آئے۔ او میں یہ پہلے اپنی باؤ تساں، میں کیا سمجھا سا تساں؟ یہ بانا پیا بھائی ماڑے پچھے ٹر، میں اگے ہاں تے تو پچھے ہے۔ ہن جے تو اپنیاں مارے، میں اپنیاں ماراں، کوئی تک نہیں بجنی نا۔ اسے مارے میں آنا، اے ثقافت پٹھواری ہے، تے پٹھواری ہی سمجھنے اس کی، اور کوئی نہیں سمجھنے۔ ہاں، ہاں۔ سائیں ہوراں نے تساں شعر دتا، میں اس نے نال شعر دتا، مڑی تساں پتہ ہی نہیں لگا میں ہن باں کیا۔ بھائی میں کنے رکھنا پیا تے تو کندھی نے چڑھنا پر چھت بائی سٹنا ہے، تو شیر خان ہے۔ پھر آنا نے لالے کی میں نظراں جی نہ بانا۔ اے شعر پچھلا پڑھیا۔ بسم اللہ جی، بسم اللہ۔ سادہ جہا شعر سا کہ صدقے پاک محمد دے خان کہندا، مینوں اس دے غلاماں دا۔ سادہ جہا شعر۔ جس ویلے گم سم نی واری آئی نا، او وی تکی دساں میں گم سم کیا ہونا۔ اگے ٹریا تکیا، پچھے میں پیر چٹنا نہ آیا تاں آخر۔ کمالی جا، اسا شعر کی مد نظر رکھنے ہوئے۔ خان صاحب فرمانے۔ اللہ، ذرا غور کرسو۔ اللہ رحمان رحیم تو، اللہ رحمان رحیم تو، آپ شافی مرض حکیم تو، کر کرم کریم قدیم تو، تیری شان اساں جل و جلال سنیا۔ پھر نال کن دے پیدا جان کیتائی۔ یہ زمین تے آسمان کیتائی۔ جن و ملک انسان غلامان کیتائی۔ تے رحم خلق کی تیرا کمال سنیائی۔ کہندا اے، او موجودات تے تیرا الطاف ہویا۔ اتے عاصیاں وعدہ معاف ہویا۔ غفور الرحیم جے اوصاف ہویا۔ او تو رازق بندے کلال سنیا۔ آکھیا خان بخش دے چاویں دے لاریاں نوں، کرے سکھر میں داخل گلزاریاں نوں، دور کرے خطاواں ساریاں نوں، تے نال عاصیاں لطف یار یار سنیا۔ لو جناب۔ ٹھیک ہے، گڈیاں دوئے رستہ نے بلاک کیتے آ۔ مہربانی کری تے اے ہٹاسو، کوئی دوست جانا چاہنے۔ LP 62 RRX۔ دوئی گڈی ہے SF 55 XKJ۔ اے جناب رستہ انہاں بلاک کیتے، مہربانی کری دوستاں رستے وچ کنارہ کرو۔ باقی گل ہے، میں سرکار علی نا میدان ہے۔ خدا ایمان نا آخر میں دیا کہ اگر میں کوئی بغض یا کینہ یا حسد نال گفتگو کراں یا اس سوچ وچ اج تک محفل کیتی ہے کہ کسے کی اے کرساں یا او کرساں، اس وجہ تو میرے نزدیک شعر و سخن ایک صوفیانہ مشن ہے۔ ادھر محبتاں، اللہ اور رسول کی تعریف، اہل بیت اور اخلاقیات تے مبنی ہے۔ میں اج دن تک کسے محفل اس نیت نال گیا ہی نہ، تے نہ انشاءاللہ جان لگے ہو، نہ جان لگا۔ لیکن اللہ نا کرم ہے کہ می اللہ پاک ہر چیز نال نوازیا بھی ہے۔ تساں دوستاں نی محبت بڑی اور محبت بڑی۔ دوسرا اے گل کرنی لالے ہوراں، میں گم سو، میں گم تساں صرف اس نا شعراں وچ میں اے نہیں لایا کہ اللہ، یا اللہ، میرے خدا، ربا۔ لیکن وہ شعر اتنا پچیدہ شعر ہے۔ خالی میں اگر لالے ہوراں کی اے گل آخی چھوڑاں، یا اتھا ہور چند بندیاں کی میں کول پچھاں کہ فطرت نا مطلب کیا؟ فے تے رے تے نا۔ بہت مشکل ہے۔ تے میں یہ تکنا چاہنا سا، میں ساری زندگی بھی گلاں نال ہی ٹاہنا رہیا ہے، کوئی فکر نال ہی ٹاہڑ گیا، پھر تو بننا میں تو شرفانی کرنے ہو۔ تے باقی معاملہ ایک شعر میں پیش کرساں، اس تو بعد بارگاہ رسالت، اگر تھوڑی اجازت ہے۔ اچھا، ایویں آخے تو ایک شعر بھی نہیں حمد نے نہیں پڑھیا۔ یار ایک، ہن میں کہیا، تساں کی سمجھ نہ لگے تے ماڑا کیا قصور ہے اس وچ؟ یہ تساں کی سمجھ نہ لگے تے ماڑا اس وچ کیا قصور ہے؟ تے شعر عرض ہے، چلو ہن میں بڑا ہی ہونا، ہن ایک شعر اس تو بعد نعت رسول، بارگاہ رسالت چلساں تے ٹائم نے نزاکت نہ کہہ چلنی۔ آنے ہوئے۔ شعراں نے بارے سادہ جیا، انہاں نی نظر کر لگا۔ او لالا میرے شعر سب بھرے ہوئے نال درداں۔ تے درد او چیز ہے جڑا تساں کی لگا بھی نہیں۔ او میرے شعر سب بھرے ہوئے نال درداں۔ سنیا سخن نال پیار غم دے۔ ایسا پڑھی چھوڑی نے جدوں، ادوں آخی سے انہاں پٹوار دا ناں گھنے لالا۔ او تو اچھے آئیے شعر پڑھنا اچھے، پھر میں مننا۔ ایک شعر پڑھساں۔ اصلی گل ہے کہ اے آپو ہی آخنے وے ایسی ادب والی محفل ہے۔ ہن ماڑے کول نچن نہیں ہونا، ادب والی محفل ہے ایسی۔ ہاں۔ ہاں جی سر، او کوئی گل آئی، کوئی ریکارڈنگ شوڈی ہوئی، کوئی پیاز جھول پا رہا ہے، نال تے نچساں۔ لیکن اے ادبی محفل ہے۔ اے ماڑے کول نہیں نچن ہونا، تاں جوان جانا چوہدری پیا نچے، میں اس کی کچھ نہ۔ ہن میں شعراں پر نہ نچاں، اور نچنا ہی اللہ رسول نے ناں نی مستی وچ کیتی ہے تے گل ہے، او تہاڈے کول ہونا ہی نہیں لالا۔ اگے تکیے، ہاں، ہاں۔ او بہرحال او وی نچیا۔ مننا نہیں، مننا نہیں لگا، اشارہ ٹری جاسی دنیا پر، مننا نہیں۔ ہاں۔ او مننی چھوڑو، اس طرح نہیں مڑ گروپاں نے کیا تہاڈی جانی پئی۔ ہن ماڑی واری۔ ہن ماڑی واری ہے۔ پڑھو، شعر پڑھو۔ فارق چمکیا نور تیرا۔ بھائی، اک شعر تو چاہنا ہے پیا۔ او پوٹھے بنگش تو دعا سی لانا ہے، رٹا کوئی طریقہ بجنا۔ تک شعر تک اور شعراں دی بنتر تک، اور تک شعر جانے پہ کدھر۔ پچھلے شعراں غور کیتی نا تساں۔ فارق چمکیا نور تیرا، ذرا بند نہیں ہویا ظہور تیرا۔ چلیا پرتھوے کولوں کو نور تیرا، تے کیا ہویا؟ گریا موسیٰ دا سنگیا نکتا پھر۔ شعر۔ اے جس طرح چھال ماری تے بھل جانے سے، تے میں سمجھنا سا جلے منگنے واسطے۔ ساڑے کول اے کم نہیں ہونا پائے۔ ہاں، ہاں، داخے، ہاں۔ داخے ہتھ میں پوجا تے تھوک کوڑی۔ اگر تو منگنے تے جانا سے، او قسم کر داخنا، اے اتھے جئی شعر اس لا وچ میں کھڑیا چکی تے کھڑ 100 پونڈ میں انعام دیساں۔ میں ہن جانا۔ اے تو شعر چکیا اتھے جئی اچھا، اتھے ہن اتھے اچھا۔ چوہدری صاحب، اپنے ٹائم وچ، مہربانی۔ بس، بس۔ اپنے ٹائم وچ۔ میں کچھ نہ سی۔ اپنے ٹائم وچ نہ بولی سکنے جی۔ ہاں، نہ، نہ، لالا گل کرا کہ بندے میں پابند ساں بھائی ہوراں نی گلاں پر۔ اساں بولے ہیں نا جی لالا۔ اپنے ٹائم وچ بولسن چوہدری صاحب ہن۔ لیکن پتہ لگنا نزاکت وی انہاں نے گرائی ہے اس مارے دے۔ رب ارنی انظر نو بھل گیا۔ دل غنچہ امید دا کھل گیا۔ آئی ہوش پے توبہ دا بھل گیا۔ تے رو رو آکھدا علی جناب تیری۔ واہ۔ بند کرو، بند کرو، بند کرو۔ ہن اگلی کلی میں تاں پڑھساں، اے 100 پاؤنڈ اتھے رکھسی تے۔ ہن اک منٹ، اک منٹ، اک منٹ، میں ہن جانا۔ تو اک منٹ جی میں دیساں، لیکن جس طرح میں آکھیا، اس طرح جا، اتھوں ہی مڑی اتھے لا۔ تو اے کیا ہویا؟ ہیں؟ ہیں؟ دیکھو جی۔ کسی تے لوڑے آکھ جانے پیا، اے نہیں۔ اگر شعر ہے، اے نزاکت جی، ہن میں کیا آکھاں، اے ماڑے ٹائم وچ۔ نہ، نہ، اس طرح جا، اے پتہ لگا کوئی فنکار جانا پیا۔ اے کیا؟ جس طرح لولا ہونا، کسی طرح، اس طرح نہ مننا۔ جس طرح میں آکھیا، پھر پورا کرو۔ اگر میں کرنا، نہیں تو میں ویلا میں پھر پلیز، چوہدری صاحب، اپنے ٹائم وچ، چوہدری صاحب، مہربانی کرسو، اپنے ٹائم وچ بولسو۔ نہ، 100 پاؤنڈ رکھنے نا اقتدار آ یا نہیں؟ نہیں، اس طرح نہیں۔ پیسے کی مارو گولی دوئے جنے۔ شعر سناؤ، مہربانی کرو، اے دنیا ساری پھیلائی ہوئی ہے بڑے لیڈی۔ دوستو، غور کرو اس گلا پر۔ شعر دوئے میں اس بارے نہ سا بولنا بھائی۔ بڑی مہربانی، میں گل آخنا، شعر سناؤ، شعراں نے بارے گل کرو، اس تو علاوہ مہربانی کری کے پیسے کی گولا مارو۔ آکھیا دتا ای جلوہ خلیل نو نار دیے، اتے شاہ منصور نو دار دیے۔ عیسیٰ ملیا جا فلک چار اتے، احمد پہنچیا اندر جگہ تیری۔ آکھیا ای ملیا نوح نو جا طوفان اندر، اے ادریس نو خاص جہان اندر، یوسف نبی نو ملیا اے کنعان اندر، تے خان رحمت ایڈی اے عذاب۔ جناب، پھر آ گیا بارگاہ رسالت وچ۔ 1,24,999 کم و بیش جتنے بھی انبیاء کرام، اللہ تبارک و تعالیٰ نے اس عالم کائنات، اس کائنات کو مبعوث فرمائے۔ ہر ہر نبی بے شمار رسولاں، انبیاء کی رسل کی مختلف معجزات دتے۔ موسیٰ علیہ السلام کی، عیسیٰ علیہ السلام کی، یوسف علیہ السلام کی اور انبیاء کرام رسل۔ لیکن جلے حضور تاجدار مدینہ نی واری آئی نا، اللہ پاک نے سروں پیر تک معجزہ بنا کے مبعوث کر دیا۔ اس گل تے میری دو چار گلاں ہیں، جڑے تہاڈے نظر میں کرنا چاہنا۔ محبت رسول حضور نی نعت ہے۔ تو شعر۔ آنا بیلیا، سر انور حضور دا معجزہ اے۔ سر انور حضور دا معجزہ اے۔ زلفاں، اکھاں تے سینہ وی معجزہ اے۔ زلفاں، اکھاں تے سینہ وی معجزہ اے۔ لب در دنداں، لعاب کلی، خوشبودار پسینہ وی معجزہ اے۔ او تلوے انگل، تلوے انگل، تلوے انگل، تلوے انگل، چادر لباس آلی اے۔ رخ انور آئینہ وی معجزہ اے۔ اٹھنا بیٹھنا، چلنا سونا جو، سارا شہر مدینہ وی معجزہ اے۔ نسبت ہو گئی ہے، نسبت ہو گئی ہے سوہنے دے نال اس دی۔ کس دی؟ اے جو ربیع الاول مہینہ وی معجزہ اے۔ او مکدی گل، مکدی گل اے سرے توں جوڑیاں تک۔ مکدی گل اے سرے توں جوڑیاں تک۔ ناصر عربی مدینہ معجزہ اے۔ میں کدے فرق نہیں پایا۔ ساری زندگی ماڑے نال بے کوئی کھبی پڑی گیا، میں تاں بھی نال ٹری پیا، تے سجی پڑی گیا، تاں بھی ٹری پیا۔ کئی دفعہ میں اپنا مضمون چھوڑ کے محفل نا ماحول اور توازن اور بیلنس رکھنے واسطے میں اپنے مضموناں کی، اپنے اشعار کی چھوڑی تے انہاں نال ہی ٹری پیا۔ یہ اس گلوں نہیں کہ محفل نا یہ مقام، یہ شان، یہ رونق نہیں گیا، لیکن می جڑا بھی ملیا نا، استاد ہی ملنا رہیا۔ لیکن می کوئی گلہ نہیں ہے، می پھر بھی کوئی گلہ نہیں ہے۔ شعر میں کیا آکھیا سی، میں سٹارٹنگ وچ جڑا پڑھنا پیا، انشاءاللہ اگلے شعر جڑے میں پیش کیتے، قطعاً تساں سنتے ہوسو، یہ شعر میں کہنا انشاءاللہ سنتے ہوسو۔ مضمون نواں کوئی نہیں ہونا، کسے مضمون تے اشعار ہونے، جڑے کسے گائک نے ٹیلنٹ دسنے کہ یار جی کتنا سارے ذوق عشق ہے کہ وقت کڈی تے اس فن پر قربانیاں دینا، اس کو واپس یاد کرتے اسی پیش کرتے۔ بات اتنی ساری ہونی ہے، مضمون نویں نہیں ہونے، اشعار نویں ہونے۔ تو شعر عرض ہے۔ زلفاں، اکھاں تے سینہ وی معجزہ ہے۔ پیر ناصر حسین ناصر چشتی سرکار سے گل لگا وضاحت کرنے۔ آڑے زلفاں معجزہ جدوں کھلارے۔ زلفاں معجزہ جدوں کھلارے، رات ہو دوست جو جاگے۔ دوسری گل اے ہے کہ میں تے چاہنا سا بھائی بندہ پیر چٹنا اچھا ہے۔ ہن انہاں شعر پڑھیا سا، او ماڑے شعر ہے تے انہاں نے شعراں چ فرق اے سا، او انہاں معجزہ آکھیا تے میں معجزہ نہیں۔ بھائی تو کلی کی سمجھے یار، بھائی لیلۃ القدر تھی تیز چہرہ۔ ہور کیڑے معجزات تو چاہنا سی؟ ہن نہ کدے عقل کم کرے تے میں اپنی سمجھداری وچوں کڈی کی تھیلی باہر۔ نہ، نہ، اپنی کول رکھو، تساں نی نہیں چاہیدی۔ آہا۔ سمجھے ہو نا؟ شعر پیش ہے۔ بھائی لیلۃ القدر تھی تیز چہرہ، اندر نور ہوئے سوا کے سرکار۔ جناب، آخر فرق صاف ظاہر ہے۔ می بانے دی ضرورت نہیں ہے، تے نہ میں انہیں بانا۔ لیکن ایک گل می اختلاف ہے انہاں تے، ایک واری تے کھلی داد دئی کھڑا کے آکھی چھوڑی، یارا کوئی ادھر ٹریفک تساں ہی کری کھڑے، اے اس طرح نہیں بند ہونے ماڑے کول۔ اے آخری گل کیا لگنی؟ اے جلسہ ایسی اختلاف، میری اس سوچ نال اختلاف ہے، کسے نی ذات نال نہیں۔ اختلافات۔ ہلو، میں دسنا، میں دسنا۔ او گل بڑی، میں معجزے دی گل، معجزہ کس کی آخنے؟ نامت پڑھنے پہ حسن دی گل کرے، میں معجزے دی گل کرنا پیا۔ مہربانی کرسو۔ معجزہ کس کی آخنے؟ معجزہ۔ معجزہ کس کی؟ میں معجزے دی گفتگو کرنا پیا، آمد پڑھنے پہ۔ یار، یار، میں مارنا۔ بابا جی، مہربانی کرسو۔ یار، مارنا پیا، تساں سمجھ فرق پیا۔ سنو۔ میں معجزے پہ بات کرنا، تساں یہ گل پڑھنے ہو پہ۔ مہربانی کرو، تساں خاموشی نال شعر سنو۔ تو بیٹھا رہو۔ تساں نا کم ہے۔ میں، کھلو، کھلو۔ اے بزرگاں کیا میں جذبات وچ آئی گئے۔ میں الحمدللہ، میں معجزے کی بھی سمجھنا، آمد کی بھی سمجھنا، سرکار نے حسن، شان، فضیلت کی بھی سمجھنا۔ معجزہ۔ ہاں، ہاں۔ تے تساں کی کل ہی کس نہیں ہے؟ بندے اے شعر تساں نے ہو کے ہونے ہو۔ ہاں، ہاں۔ بیٹھو، بیٹھو۔ بیٹھو، بیٹھو، آپ سمجھائی گئے صاحب۔ آنے میری او سجنا، ہن سنیے، معجزات تیرے سارے۔ اے او میرا آقا، اے او میرا آقا، ویکھو نال دسدے۔ اے او میرا آقا، ویکھو نال دسدے۔ گونگے اندھیاں دے کلام کردے۔ سینے اتے رکھن ہتھ آقا، او جھنڈا اسلام روشن۔ تھینک یو پتر اوئے۔ اے جس نے سینے اتے رکھن ہتھ آقا، جھنڈا اسلام روشن۔ اے اس راون دے نیرے چوں سوئی لبھ جائے۔ اے ایسا آقا دا ایسی رنگ روشن۔ اک گلا نی بڑی خوشی ہوئی۔ ذرا خاموشی کرسو جی۔ اک گلا نی بڑی خوشی ہوئی کہ ماڑے بھتریے وی اپنے ابے کی داد دتی۔ او صاحب ذوق نا پیو نا پتر ہے، کیوں نہ دیا؟ نہیں، نہیں، او اگے تکیا سٹیجا پر آیا، نعت پڑھی سی، بانے نی کوئی لوڑ نہیں۔ جی جلدیاں تو اپنی زبان او پھر آئی اے گل مظہر آلی۔ مہربانی۔ او آکھیا سا جنے، او جیوے تے دنداں نا آپے تکرار ہوئی گیا نا۔ آہا، زبان جیوے نا دنداں نا تکرار ہوئی گیا۔ تو جیوے آکھیا، "وا گل سنا اوئے، انت چائی وی تساں۔" او دندا آکھیا، "کیاں؟" اس آکھیا، "تکے نا اوئے، مرچاں جتنیاں مرضی ہون، لون جتنا مرضی ہوئے، جنے اندر کری سٹنی ہو تو وقت وی کی پئی جانا۔" او دند اگوں بولے تو انہاں آکھیا، "جنے گل سن، اوئے گھٹ تو وی کوئی نہیں ہے۔ اوئے ذرا کہ جھلنی ہے تو بھجنا اساں کی پینا نہیں۔ اور تو تے لائی سٹنی ہے، بھجنا کی پینا، اوئے گل جیڑی بائی او تے سن۔ اوئے جتر جیاں اگوں تو اپنی زبان نال لائے دی سواد نہیں اچھنا۔" اوئے میں خوشی نال اظہار کیتا، جے تو کوئی غلط گل بالا چا کے آئے۔ میں آکھیا، "واہ، مسرت ہوئی، خوشی ہوئی، کوئی ماڑے بھتریے اپنے ابے کی داد دتی۔" نہیں تاں اج کل آلے ڈیڈ، آؤ ابا کتھے؟ اگوں بانے کچھ نہیں، منڈے بانے۔ تو لالا۔ ایک آدھ شعر میں ہور پیش کرنا نعت وچ، تھوڑا ہے عقیدت محبت۔ اس تو بعد اگے کھلے جے میدان چ جاساں، شادی نا پروگرام ہے۔ میں چاہنا کہ یہ ساڑا بھرا ہے، چوہدری احتشام، اس نے اس ماحول کی نظر رکھی کوئی گفتگو کیتی جائے، لیکن گفتگو گفتگو رہسی۔ تساں کی صبر اور ضبط رکھنا پیسی۔ تے شعر الحمدللہ جو کچھ میں پڑھنا، تساں سامنے ہی پڑھنا۔ چنگا سمجھو یا مندا سمجھو، کشمیر نا سمجھو تے بھاویں کلکتے نا سمجھو، پوٹھوار نا سمجھو یا سندھ نا سمجھو۔ شعر یہی ہے جس طرح میں پڑھنا۔ تے تہاڑی مہربانی کہ تساں پسند کرنے ہو تے تاڑیاں ماری چھوڑو جی۔ تھینک یو، مہربانی۔ شعر میرے نال غلام آڑے، خاص کر بمبری گزرے آج، چوہدری ظہور صاحب، چوہدری فاروق صاحب، چوہدری ابرار صاحب، چوہدری عقیب حیدر، چوہدری ساجد بجاڑوی، تے چوہدری ساجد ڈھلوی، چوہدری ناصر تے چوہدری ارشد، چوہدری ابرار۔ تے یہ سارے دوست احباب، چوہدری شہزاد، میرا بھتریا، بامری تو۔ اس تو بعد میں اگے بھی تساں کی کچھ دوستاں کی کافی فرمائشاں کیتیاں، شادی آلیاں نے بھی، دوستاں نے بھی۔ میں انشاءاللہ کوشش کرساں کہ زندگی نے میلے ہونے، کوئی ریکارڈنگ ہونی، کوئی گل شعراں نی یہ ٹھپر نہیں ہونی رہنی ہے۔ آج کل لوگ نماشاں بہنے تے میں یہ شروع کری کہ نہ پچھے شعراں نا ہونا، نہ شعراں نا ہونا، تے بڑی کچھ ہو جانا۔ شعر خوانی پڑھنی اور شعر پڑھنے مشکل کام ہے، وہ ناممکن نہیں ہے، تو اتھا بڑی محنت کرنی پینی۔ تے الحمدللہ رہیا مسئلہ پیسیاں تے لیانا، نہ کدے لالچ ماڑے دوستاں سارے کیتی تے نام نہیں ہے۔ تے اللہ پاک نا بڑا کرم ہے، تساں نی محبت تو بعد ہور کچھ نہیں چاہیے۔ یہی چاہیے ہے کہ محبت رسول نال گیت گانا رہواں اور اسے محبت زندگی دا خاتمہ ہو جائے، نہیں بڑی بات۔ تو شعر آ جائے۔ تو باقی جڑے انہاں بھائی بھتریے، الحمدللہ میں آکھیا موت خوب جناب، مہربانی تہاڈی۔ میرا بھتریا نے تو سارے نا، ہر کسے نا بچہ، ہر کسے نا عزیز ہے۔ بچے سب نے برابر۔ تو بڑی مہربانی تہاڈی، تھینک یو۔ تو شعر انہاں دوستاں نے میں ناں کرنا، آرزوئے مدینہ، حاجی ریاض امیر صاحب، خاص کر تہاڈے نال جناب۔ حاجی ریاض بامری، حال مقیم مکہ شریف۔ انہاں نے نام ہی میرے دوست نے، وہ کل عمرے تے گئے۔ تو شعر بڑا خوبصورت ہے۔ آنے، او کملی والیا، کملی والیا، آرزو ہے میری۔ کملی والیا، آرزو ہے میری۔ بس اک رات مدینے وچ بسر ہووے۔ ہووے رات، راجہ خلال۔ ہووے رات، او آخری زندگی۔ تے قدماں وچ محبوب دے سر ہووے۔ اتھے موت دا ملے پیغام۔ اس شعر وچ محبت اور بڑی آرزو چھپی، لیکن شاعر نے تے کمال یہ ہے، اک رات نی گفتگو پیا کرنا، شاعری بھی کیتی، فن شاعری بھی اور محبت نی انتہا بھی کرنا۔ کس طرح؟ او کملی والیا، آرزو ہے میری، بس رات مدینے بسر ہووے، ہووے رات وہ آخری زندگی دی، تے قدماں وچ محبوب دے سر ہووے۔ اتھے موت دا، اتھے موت دا یہ پیغام، ادھر آقا دا سامنے در ہووے۔ اتھے جا۔ ٹائم کی مد نظر رکھنے ہوئے۔ اچھا لالا جی، تساں کولوں میں معافی چاہنا۔ ہالے آلیاں نی بڑی مہربانی، شکریہ، انہاں اساں کی ادھا گھنٹہ ہور ٹائم دتا، انہاں نی مہربانی۔ پہلی۔ دوسری، لالا جی مالک مکن دسو۔ دوسری عرض اے ہے، میں چوہدری اظہر اطلس صاحب اگے عرض کرساں، لالے ہوراں نی مہربانی، کوئی بندہ ہن دو شیرخانہ چوں کسے بندے نا ناں نہ گھنی سکنا، نہ فرمائش پڑھی سکنا۔ ٹھیک ہے جی؟ نہ، فرمائش تو مراد کیا کر رہے ہو چوہدری صاحب؟ نہیں، چوہدری صاحب، میں معذرت، میری گل سنو، ایک منٹ جی۔ میں زندگی نی فرمائش پڑھنا، نکے بھرا ہو، تہاڈے واسطے قابل احترام ہو، تہاڈا حکم میرے سر متھے تے۔ میں، کوئی دوست بیٹھے، انہاں نی شادی ہے، انہاں طرفوں میرے کول گل پہنچی ہے۔ چند ایک فرمائشاں میں دوست کرساں، اس تو بعد فرمائش غیر ضروری فرمائش۔ چوہدری صاحب، اس تو بعد ٹائم ہی کوئی نہیں اساں کول۔ 12، 1۔ پہلی گل، میری عرض، میری عرض، میری عرض۔ گل سنو، گل سنو۔ میں انتظامیہ کمیٹی نی طرفوں گل کرنا پیا، جیڑا سٹیج سیکرٹری ہونا، او انتظامیہ کمیٹی نا وکیل ہونا۔ گل کرو، گل کرو۔ ٹھیک ہے جی۔ نزاکت صاحب، ایک عرض ہے نکی جی۔ اے منیا بھائی، ٹائم نی بڑی قلت ہے آدمی۔ لیکن اے جس ماڑے بھتریے داد دتی نا اپنے ابے کی، میں دعا کرنا جلدی جلدی اس نا بیاہ ہووے، پھر بھی سدن تاں جیڑا باقی اگلا ٹائم آ، اس تے پورا کرنا۔ اللہ نہ کرے، اگلے سال تیار رہو۔ نال جا، فرمائش نہیں ہے، میں اپنی طرفوں اے شعر ایک دولہے نی نذر کرنا، کیونکہ شادی ہے، شادی نا پروگرام ہے۔ شادی نا پروگرام آ تے اے شعر سپیشل۔ اے امی نہیں پتا اتھا دولہا کیڑا ہے، میں دولہے نی نذر اے شعر کرنا۔ شاعر کچھ اس طرح شعر لکھیا، آنا جنج چڑھی سم یار والی، جنج چڑھی سم یار والی، بچن پوری آنا۔ جناب، اسٹیج سیکرٹری نا حکم ساڑے میرے سرے متھے تے، اس طرح تعمیل ہوسی، کیونکہ ماڑا نکا بھرا بھی ہے، تے ویسے بھی کدے میں موڑی نہیں۔ اج اس کی واقعی ایک انتظامی معاملات نا اس کی سٹیج دتا اساں۔ لیکن اتنا اس کام بڑا پرانا ہونے ناطے نہ صحیح، مہمان ہونے ناطے ضرور رکھساں کہ ایک گل فرمائش میں ایک شعر سارے کور کری کرساں جڑا باقی۔ تھینک یو۔ مان لگا۔ تے شعر جس طرح لالے اور پیش کیتا، ایک ادھ شعر چوہدری احتشام رفیق، تے انہاں نے بھیا اکرام صاحب، راجہ اخلاق صاحب، صداقت صاحب، طاقت صاحب اور بے شمار دوست ہو، میں ہن ماڑے سارے نام ہی ماڑی یاد، شعر رکھنے پئی جانا۔ یہ کہنا نہ کہنا ماڑا پیار سارے نال پر کے دعا کتوں لبنی کرنا۔ بہرحال، یہ ساری فیملی، ساری مدد رکھی تھی کہ شعر میں اپنی محبت کا نذرانہ انہوں پیش کرنا۔ اس تو بعد پھر میں کہ اچھے اچھے شعر دو چار ساڑھے گھنٹے کا ٹائم ہے سناساں، اور چوٹی نے شعر سناساں انشاءاللہ۔ چوٹی نے شعر۔ تو شعر اس طرح ہے۔ آنے اوئے، اچھا۔ پو لڈیا، پو لڈیا، خوشی دے گیتو۔ کیوں؟ ہوشیار۔ پو لڈیا۔ مہربانی لالا۔ ہائے ہائے مہربانی۔ او پو لڈیا، خوشی دے گیتو۔ کیوں؟ مہربانی۔ تھینک یو۔ مہربانی۔ شکریہ۔ ذوق زندہ رکھو۔ زندہ دلی نال سنو شعر انشاءاللہ۔ جی۔ عرض اے ہے جی بھائی، راجے نذیر ہوراں تے راجے اخلاق ہوراں حکم کیتا سی بھئی محفل تو کرانی ہے۔ میں انہاں کے عرض کیتی سی بھئی محفل اللہ پاک کرانی ہے، میں کیا کرائی سکنا؟ او حضرت میاں صاحب نے فرمایا سی نا، میں شودا مر خاک رلیساں، چل ہجر دی کہانی، جے رب سچے روشن کیتے رہسن سخن نشانی۔ جیون بھائیو پت تساڈے، دیسن جو کچھ سرسن، مئو پیو دی قبراں اتے ہتھ کھلے ونج کرسن۔ آپو اپنے ورثے اتے، آپو اپنے ورثے اتے قدم اگیرے دھرسن۔ خبر نہیں اے سخن محمد ترسن یا نہ ترسن۔ بابا جی معافی چاہنا میں، ٹائم بہت تھوڑا، تساں بعد نہیں، نہیں، 5 منٹ بعد۔ پہلی گل میں دیساں ٹائم، دیساں، معافی۔ معافی، معافی۔ چوہدری جی، 5 منٹ بعد، 5 منٹاں بعد۔ اچھا جی، لالا جی، گل اے ہے، میں جیڑی عرض کر رہا ساں، او اے گل کرو جی، گل کرو جی۔ میں دیکھو کس طرح محفل جمی ہوئی ہے، سب بندے خاموشی نال بیٹھے، شعر سننے پے، سمجھنے پے، اور بڑے بڑے اچھے شعر خوان بھی بیٹھے ہیں اس محفل وچ۔ ایہہ گل ہے جی۔ اس واسطے میں انہاں کے عرض کرنا، اچھا جی، میں انہاں کے عرض کرنا کہ ہن بھائی جی فرمائش بھی نہیں بننی، تساں نی ہوئی گئی ہے، ٹھیک ہے جی۔ اک مضمون کنی کے 1 گھنٹہ تساں کول ٹائم ہے، جیڑا مرضی ہے بندہ شعر خوان اگے ٹرو، اک پچھے ٹرو، شعر آلا شعر دیو، 1 گھنٹہ جمی کے محفل کرو اتھے۔ ٹھیک ہے جی، اچھا جی۔ کوئی رعایت نہیں اس نے وچ، مہربانی تساں نی، اے روز روز محفلاں نہیں سجنیاں۔ صبر دے نال پیمانے اکثر، صبر دے نال پیمانے اکثر، تولے چھوڑنے رات نوں اللہ تیرا۔ صبر دے نال پیمانے اکثر، اے تولے چھوڑنے رات نوں اللہ تیرا۔ اے کدی شیر ہجران دا وسے پیا، اے کدی تپے فراق نوں تاپیا۔ واہ بیٹی ماسٹر۔ کوئی فرمائش نہیں تے نہ ہی سہی، پر شعر ضرور ہو۔ اور شعر میں جڑے پیش کرن لگا، انشاءاللہ یہ اس تو پہلے میں پیش نہیں کیتے۔ اور اچھے اور شعر ہوسن، سادہ اور پروقار شعر ہوسن۔ صبر نال سب کچھ ہے۔ صبر نا بڑا مقام ہے، صبر و شکر نا۔ انسان بے صبرا ہے، صبر نہیں کرنا تے خواہشات پچھے دوڑی، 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 ارماناں عاشقاں پچھے جھوٹی دنیا نے، اس کوڑی دنیا نے ختم ہو جانا۔ تے شاعر شعر آنے، آنے اوئے، او لالا پورے عمل نال میرے ارمان آ گئے۔ پورے عمل نال میرے ارمان آ گئے۔ سارے سننے ہیں پے؟ ستے تے کونی او؟ اللہ جنت نصیب کرے قاضی عبدالواحد صاحب۔ سرکار ایک دفعہ آئے اتھا انگلینڈ وچ، جناب نوشہ گنج بخش نا عرس سا۔ تے تھلے سلے وچ لنگر جاری سا، چلے گئے کھانے واسطے۔ پار سامنے پاکستان تو عالم آئے سے بہت بڑے، وہ بھی روٹی کھا رہے سے ادھر قاضی صاحب۔ وہ مولانا صاحب جڑا روٹی کھائی، گل سنیا ہے جی برمنگھم والے۔ وہ جس ویلے روٹی کھائی رہے نا تے وہ رکاوی چٹن لگے پے۔ تے بزرگ سے، چٹی داڑھی سی تے ادھر بھی لاون لگی گیا، ادھر بھی لاون لگی گیا۔ تو قاضی صاحب بڑے گلوکھڑ بندے سے، نہ رہن ہویا تے آخن لگے کہ مولانا صاحب، یہ آپ کیا کر رہے ہیں؟ وہ اگوں بولے تو انہاں آخیا جی آپ کو معلوم نہیں ہے، یہ سنت رسول ہے۔ پر رکاوی چٹنا، یہ سنت رسول ہے۔ اچھا، وہ لاون جا چٹی داڑھی لگا تو ادھر بھی پیلی ہوئی گئی، ادھر بھی پیلی ہوئی گئی۔ تو قاضی صاحب بولے تو انہاں آخیا تکے نا، ساڑے نبی نی ہے جی گندی سنت کوئی نہیں۔ بھئی رکاوی تو تو چٹی ہے، بھئی ساڑے نبی نی ہے جی گندی سنت کوئی نہیں۔ اے اتھے بڑے بڑے سازاں آلے بھی بیٹھے ہوئے، ستاراں آلے، گھڑیاں آلے بھی بیٹھے ہوئے۔ تے ہیا جا بندہ کدے پٹھوارا چلا جائے تے عمر بہنی۔ اے سازو چھڑی گیا سا نا۔ میں نہ چھڑیا، ادھروں پاروں چھڑیا، مارے گھرے آ کدے۔ آہا، اکھاں کھولو تے کن ادھر رکھو۔ انہاں کیا نالے ماسی تے نالے چوڑیاں۔ میں چھڑی گیا۔ ہاں، ہن چھڑی گیا تے گھڑے آ گیا، خبردار بھائی، نہ اس نے نہ میں چھڑی گیا، میں ماریا۔ میں اپنے سائیکل تو رہن دے، میں اپنے ادھر رکھی آ۔ میں چھڑی گیا سی۔ یارا، ماڑے نال گھڑے آلے نہیں چھڑے، تہاڑے نال کیوں چھڑے؟ کیا آ؟ تساں چھڑن کس طرح؟ تساں لتاں ہی ساریاں بن کے تساں کہو نا۔ اے وہ انہاں کی چولہا کھلایا سی اے؟ میں کھلایا۔ ہاں۔ جے کھلانا سی تو پھر نہیں سے کھلنے۔ شیر خانے نی پرواز، شیر خانے نی پرواز انہاں نال ہونی، انہاں۔ اے پر شیر خانے نے۔ تے پر جس ویلے نہ لین تے اساں پٹھواری انہاں کی لوتھا آکھنے آں۔ تے جڑے پراں نہ اڈنے سکے نا، او بھی فالج پہ جسم ہونے۔ ہاں۔ اے شعر جڑا اپنے ڈاکٹر صاحب ساری میں گلاں کرنیاں لازمی کرنیاں پئی گئیاں۔ ہن اے باہر تے تھیا، اپر مٹی باؤ، کیا آکھیا سا گجرات آلیاں چودھریاں؟ انہاں آکھیا، "اوئے، تہاڑی گل نہیں سمجھ اچھنی، جے سمجھ آئی تے پھر میں سیاست چھوڑ دیساں۔" مٹی باؤ جڑے۔ اے شعر جڑا میں پڑھن لگا، اے انہاں نی جڑا نا، انہاں نی نظر کر لگا، چودھری اصغر صاحب۔ کہ شعر بحرین تو خالد عقاب صاحب۔ سرکار کچھ اس طرح لکھ رہے ہیں۔ اوئے سوہنیا۔ میں بڈھا ہوئی گیا، میں سوہنا کرانا، میں بڈھا ہاں۔ اوئے سوہنیا، اوئے نزاکتاں آلیا، تیرے حسن دی داد ہے تیرے واسطے۔ تہاڑا اے سوہنا چہرہ تکی، اے نورانی چہرہ تکی، اے خوبصورت چہرہ تکی، تے لوک داد کی دینے، لیکن مکی لوک داد کس طرح دینے؟ تیرے حسن دی داد ہے تیرے واسطے، داد سخن دی نہیں دے سمائی، نہیں۔ اے سچ بھائی۔ اے تیرے سخن دی داد ہے تیرے واسطے۔ اے داد سخن دی دے سمائی۔ تھوڑا گلاں غیر ضروری میں نہ کرن لگا۔ جو کچھ گل ہے سارے سامنے ہوئی، تو کوئی ایسی بات نہیں کہ جہاں تک گل نہ کر لگے۔ جے تساں ماڑی گل کی مفہوم کی سمجھو، تے جو کچھ میں بایا سی، وہ سمجھو، تے تساں ایہہ گل بانے ہی نہ ہوسو کہ تساں نا اتنا سارا سلکی جانا فٹافٹ۔ تے شعر اے ہے، خار یار نو لالا بہار دسنا ہے۔ خار یار نو لالا بہار دسنا ہے۔ تو نہیں سمجھی یار میرا سوال آوڑے۔ اور جناب، بڑا خوبصورت شعر تہاڈے نظر کرنے آں۔ پیر فضل گجراتی نا انتہائی خوبصورت شعر ہے۔ عشق آلے کدے بدلے نہیں۔ او نہیں کدے بدلے۔ زمانے کی بدل سٹیا ہو۔ پیر فضل گجراتی سرکار آنے، او سجنا جیڑے آ گئے عشق دی زادی اندر۔ جیڑے آ گئے عشق دی زادی اندر، تخت و تاج چھڈ کے فقیر ہو گئے۔ ٹکریے جد نال تقدیر جاندا اے، تے سمجھو ٹاکرے پھر نال تقدیر ہو گئے۔ او باعث خاموشی دا کی دساں؟ دسن کی او وجہ حیرانگی دی۔ لئی جنہاں نے ویکھ تصویر تیری، لئی جنہاں نے ویکھ تصویر تیری، او تے نال تصویر تصویر ہو گئی۔ ابتدا وچ، ابتدا وچ حداں مک گئیاں۔ خبرے کی ہوندا اے انتہا دے وچ۔ تے ہویا کیا ہے؟ اک وار اک شوخ نوں فضل ڈٹھا۔ اک وار اک شوخ نوں فضل ڈٹھا۔ کیہڑی عمر تیری نصیب ہووے۔ اے پورا پڑھیا ہے نا، کتا پڑھیا ہے؟ نہ، میں مکائی پڑھیا سی، 300۔ اے نہ میں کلیاں وی اگے ہور کڈنیاں پئی جان۔ اے پہلا بندہ تکیا جیڑا شعراں نا آپریشن کرنا۔ بندیاں نا وی کری چھوڑنا، اے تے شعر اے۔ او کہیے میں اج تکیا ایمبولینس سی، بابا میں او کدھر گئے ہو؟ آخا اے اپنے چوہدری اطلس نے آپریشن کیتے جی، میں ہسپتال ہی۔ شعر پیش ہے جی۔ طاقت صاحب، ذرا غور کرو۔ پورا کرا بندہ شعر تو پھر اس طرح۔ کیوں کہ شعر پیر فضل گجراتی۔ تے پیر فضل گجراتی او ہستی ہے جیڑے گجرات تو اچھنے سے پنڈی، کیونکہ سائیں ہوراں نے شاگرد سے۔ پنڈی جس ویلے اچھنے ہونے سے تے جے ٹریناں پروں لہن یا بساں پروں لہن، ہے آل رسول سن، لیکن او جتیاں لاہی تے تھچ آئی کنے سے، میں اپنے استاد کول۔ اے او فضل گجراتی۔ شعر ہی کر دے۔ بھائی تیر طنز نشانیوں چوک دیے نہیں۔ تیر طنز نشانیوں چوک دے نہیں۔ دنیا مائے نشانے دی ہے گئی ہے۔ پردہ رہندا کسے مسبوق دا نہیں عادت۔ عادت ہوئی زمانے دی ہے گئی ہے۔ بلدی شمع نوں اساں درد نوستی دیاں عادیاں نے، بھائی سانبھ رکھیا اے خار کھلونیاں نوں۔ توں بھی جانی بہار سمجھا پھلا، تینوں جلدی جے جامے دی آ جائیے۔ دامن وچ مشت انگاریاں دی، آبدار تلوار جو پیر تلے۔ بس سری سپ جو ہتھ نیانیاں دے، کنجی مال خزانے دے۔ جیویں سپ سمے دے ڈنگ پاروں زہر ڈاکیاں وچ قرب ہو جوان ڈبے۔ منظر شام غریباں دا پیش کیویں، ہوندی صبح ویرانے دی رہ گئی ہے۔ بھائی بندہ دین ایمان گوا بیندا، بندہ دین ایمان گوا بیندا، شان شوکت تے جوبن جوانیاں دی۔ او تاں او پھردا زمانیاں وچ، بھاری پن یارانے دی رہ گئی ہے۔ او تیری گلی وچ آندیاں جاندیاں نوں ڈک ڈک کے تیرے حال پچھدا۔ تیری گلی وچ آندیاں جاندیاں نوں ڈک ڈک کے تیرے حال پچھدا۔ سارے راہ تماشا جمیل بنیا۔ اے سارے راہ تماشا جمیل بنیا۔ اے حالت زار دیوانے دی ہے۔ الفت پیار دے گل حلال دیا۔ بڑے قابل غور شعر۔ میرے دوستو، الفت پیار، الفت پیار دے درد آزار دیا۔ کوئی اور نہ رل یار ہو گئے۔ مہربانی۔ آخری دو کلیاں سنا، پھر دوبارہ دہرائی اڑے، ذہن نشین ہوئی جائے سارے۔ آ لو میں پڑھاں۔ دو شعر پڑھساں، کدے مہربانی کرو تے اس تو بعد، کیونکہ تساں گئے ہو تو پھر بہت، صرف دو شعر۔ نوالیا، ٹائم کی مد نظر رکھنے ہو، دو شعر، ایک شعر کربلا نا، ایک الوداع شعر۔ دو شعر پڑھساں سی، اس تو بعد جڑا نا ساڑی طرف اجازت ہے، تساں نی طرف اساں کی ہونا۔ کربلا نا شعر۔ داستان جڑی ہے، داستان جڑی ہے وہ غم آلی، وہ سارے یارا اٹھی ٹر لگے۔ اے بھائی جڑے بیٹھے آنے، ادھا گھنٹہ تھیا، تساں کی اجازت ہے جا سکنے ہو۔ ہاں، کیونکہ میں دو شعراں واسطے بھالن واسطے نکلے آنے، جڑے ادھا گھنٹہ آنے تھیا، اس مارے تساں کی اجازت ہے۔ شعر پیش ہے۔ اقبال جلالی صاحب ہوراں نا شعر پیش ہے جی۔ بھائی دبی رہی، دبی رہی کوثر بے کسی تلے۔ دبی رہی کوثر بے کسی تلے، میری یار نوں زندگی جینے دی۔ اے ساری عمر نا دامن پھیلا سکیا۔ اے چنتا رہی میں دامن سینے دی۔ شعر میں اپنی پسند نہ پڑھ لگا، اس تو بعد اس پر ختم ہو جائے۔ ٹھیک ہے؟ تو افضل جی، مہربانی، کوئی گل، تھینک یو تھوڑا، بڑی شکریہ۔ ناظرین جناب، انتہائی قابل غور شعر تہاڈی نظر کرنے آں۔ دائم اقبال دائم دا۔ دائم صاحب آنے۔ او سجنا۔ سدا سکھ دے، سدا سنگ سئیاں۔ سدا سکھ دے، سدا سنگ سئیاں۔ او سدا باغ نال تنہاں بولیاں دی۔ مہربانی۔ اے سدا موتیاں، سدا نہ ڈولیاں۔ مہربانی، تھینک یو۔ سدا کلکلی، سدا ناچ جھمر، تے کڑیاں سدا ناچن تے کڑولیاں۔ بر جوانی توبہ کر لو، سوائے پیغمبر۔ مطلب یہ ہے۔ جناب۔ دوران محفل اگر میں ناچیز خاکسار کولوں کوئی غلطی ہوئی گئی، ایسے الفاظ نکل گئے جنہاں نال تساں دوستاں، بزرگاں، احباب کی دل آزاری ہوئے، میں اس کی معذرت چاہنا۔ زندگی نا کوئی پتہ نہیں ہونا۔ اساں انتہائی کوشش کیتی کہ تساں کی مایوس کراں۔ کہ تساں نی شادی، تہاڑے احتشام نی شادی کی چار چند لاں، تے تساں دوستاں نی امیداں، خوشیاں کی دوبالا کراں۔ اور پورا ناں اللہ نا، جس طرح ساڑے کول ٹائم سی، جیسے حالات سے، تے اساں ممنون ہاں، مشکور ہاں تساں نے، خاص کر اہلیان وصل نے لالا جی، کہ تساں اساں بڑی عزت دتی۔ تے زندگی رہی تے ملاقات رہسی، ہسیا کھیڈیا معاف کرے۔ ایک شعر واقعہ کرب و بلا تے، اس تو بعد الوداعی شعر، یار زندہ تے صحبت باقی۔ تے جے ٹائم ہور ہوئی سکنا نا، دو چار گھنٹے میں ہور پڑھی سکنا، میں ماڑے تے سکت ہے ہی۔ لیکن ٹائم نی مجبوری، تے کافی ہے میرا خیال ہے۔ تو دان شعر ہے واقعہ کرب و بلا تے۔ ہاں جی۔ او تلے پئی زمین فریاد کردی۔ آ ادھر اوئے۔ تلے پئی زمین فریاد کردی۔ اتے ہائی تے آسمان ماری۔ رل کے شامیاں کوفیاں وچ کربل، رل کے شامیاں کوفیاں وچ کربل، چن چن ہاشمی شیر جوان مارے۔ اے مارے گئے علی حسن و شکیلا۔ اے گئے جنہاں دے دوویں جان مارے۔ اس دعا نال کہ اللہ تعالیٰ تساں سارے کی شاد آباد رکھے تے تساں نی دین دنیاوی مشکلات آسان کرے، عزت آبرو نال رکھے تے خاتمہ بالایمان کرے تے زندگی چ ایہہ خوشیاں ساریاں کی اللہ توفیق دے، ایسیاں منانے نیاں تے مڑ کٹھا ہونے بہنے نے پھر موقع میسر کرے۔ پڑھی رہی ہو جے پرسوں والے کوئی ہور۔ آخری شعر جی میرا، اس تو بعد تھوڑی دیر دعائے خیر و برکت، اس تو بعد کلام لاساں تے اللہ نے حوالے۔ تو شعر اس طرح ہے۔ آئے ہوئے، میرا اللہ تحصیل میرپور۔ میرا اللہ تحصیل میرپور، پنڈ کلا ریاست کشمیر دی۔ مہربانی۔ جیوے پاکستان۔ ابا تو ساری زندگی نہیں رہنے دے، دیکھ۔ ابا سارے چلانے ہیں، سارے جیوے پاکستان۔ تو کشمیر، کشمیر، پٹھوار، پٹھوار۔ شعراں وچ تبلیغ ہے شوق میرا، تفریح نہیں، تبلیغ ہے۔ شعراں وچ تبلیغ ہے شوق میرا۔ مینوں راہ بڑی پیراں دے پیر دے۔ دعا واسطے۔ ایک شعر پڑھساں، اس تو بعد حافظ صاحب جڑا دعا فرماسن۔ خاص طور تے ساڑے بڑے ہی قریبی سنگی ہے زاروف مالی صاحب، اے سٹوک آن ٹرینٹ تو آئے ہوئے تے کافی عرصے نے بیمار ہے، ہسپتال دے۔ تے ہور بھی جتنے بیمار ہیں، حافظ صاحب نا التجا ہے کہ بھائی سارے بیماراں واسطے دعا فرماسن۔ تے شعر کچھ اس طرح آ۔ بھائی اہل ذوق مہرباناں دی مہربانی۔ اہل ذوق مہرباناں دی مہربانی، رونق بزم میں و بزم یاراں وچ آں۔ جیو جی۔ چلو جی جناب چوہدری اکرام صاحب تے چوہدری ابرار صاحب، راجہ اخلاق صاحب نی طرفوں تساں ساریاں نا بہت شکریہ، بڑی مہربانی۔